سهڻن جي شهر، شهر نوابشاهه جي شاعر وفا محمد حنيف سومرو اسان ڏي خوبصورت غزل موڪليو. لکن ٿا ته. وري خوشين کي وڃائي ڏسان. وري خوشين کي وڃائي ڏسان ته ڇا ٿو ٿئي. نئون ڪو درد پرائي ڏسان ته ڇا ٿو ٿئي. سکن ۾ ساڻ گهڻا هن کلان ٿو سڀ ٿا کلن. اکين مان نير وهائي ڏسان ته ڇا ٿو ٿئي. پتنگ پاڻ کي هتي ڪيئي سڏائين ٿا. پتنگ پاڻ کي هتي ڪيئي سڏائين ٿا. وفا جو ديپ جلائي ڏسان ته ڇا ٿو ٿئي. سڄڻ اسان کي ڏکايو گهڻو آ. سڄڻ اسان کي ڏکايو گهڻو آ. هاڻي ڪجهه پرين کي مان به ستائي ڏسان ته ڇا ٿو ٿئي. هڻان ٿو نينهن جو حنيف تو جيان نعرو. هڻان ٿو نينهن جو حنيف تو جيان نعرو. دنيا کي سچ سڻائي ڏسان ته ڇا ٿو ٿئي. دنيا کي سچ سڻائي ڏسان ته ڇا ٿو ٿئي. تمام بهترين غزل موڪلي ڀاء شاعر محمد حنيف سومرو. سائين شاعر محمد حنيف سومرو توهان جي مهرباني توهان اسان جي پروگرام ۾ شامل ٿيو.